ولا جیڑھے نا ارمان کریندی جاہ تے پیٹر ہوراں چا ڳئے، انہاں آکھے ساݙا وچھا وکو ہوئے تے وچھا ݙیکھ ویندا مولا کو۔ انہاں منگے 45,000 تے اساں کوں آکھے 40,000۔ تساں وی کمنٹ ݙسیسو وچھا ہے کتنی قیمت۔ اے رتا لال ݙردا کیوں پیا؟ کھڑ، کھڑ۔ ساکن میں آکھیا ایندا پیٹر ڳئے چاو۔ تے اے آ تساں تے بڑے پیٹر گھن ݙیو ٻیا۔ آواز کون ہے بھائی صاحب تہاݙا؟ میں آکھیا، تساں آکھیا نا بھئی ٻیا پیٹر گھن ݙیو ایکوں۔ جی۔ نہ، نہ سئیں نہ، تساں آکھیا نا بھئی ٻیا پیٹر گھن ݙیو، میں آکھیا چوہے مار تے گھن ݙینا، باقی پیٹر دی گنجائش میں کونی۔ جی ہاں۔ بھائی، کجھ جیڑھا پتہ ہی ہے، ایسے بھی ونڄݨے وت ساکوں ذلیل کریندا بابا لڳا ونڄے۔ جی۔ او تاں وچھا وچیندا پئے۔ اوندا گھن رکھدے پئے سارا سامان لٹھے دا تے او تھمبے شمبے گھن رکھسوں۔ لڳا نیڑے ودے۔ او ایندے مزار تے کائے آوݨے جو ایندا مقبرہ بݨو۔ میݙا کاکا بیلا، بیلا، اوئے بیلا رنگا ویسی۔ بیلا، بیلا رنگا ویسی، سلیمہ ڄوتے۔ توں ایں، دولا بھرا ودے۔ انہاں دا وار ہے، ٹوکے والے کھوہ توں کتنا عرصہ تھئے، فوتگی تھئی ہے۔ وت۔ تے اے ہݨ آہدا ٻیٹھا ہے بھئی میݙا پیٹر چاو ڳئے تے افسوس کرو۔ سارے اساں ہاں کوں لائی ٻیٹھے ہیں کوئی ایندے پیٹر تے۔ اساں آکھیا بھئی روٹی آکھ چا، کوئی چاہ دی پیالی آکھی سی۔ تے ولا جیڑھے نا اساں کنال کوں بسکٹ تے گھن۔ افسوس تے توکوں پتہ ہے اساں کراں دے پائیں دے کر۔ اساں ہیں ڈھیڈ والے پیا۔ اے وت قدرتی نظام ہے، صاحب جیڑھا جیندا نا جیویں۔ اوئے او تاں افسوس کرے جیڑھا کتے دا پتر فجر آیا ٻیٹھے، کل آیا ٻیٹھا۔ او تاں مڑی افسوس ودا کریندے۔ اوں ذال کوں نی گھل ݙتا بھئی راتی لڳی آوے آ کے اتھاں حال احوال خیر کوں۔ ایں مویا ٻیٹھے ای۔ نہ، نہ، میں تاں دعا کیتی جیڑھے چا ڳئے، میں کہ اللہ انہاں کوں مزید ترقی ݙیوے، ولا کوں کوشش کرن کہیں طرح ٻئی چاوݨ دی۔ اللہ انہاں دے نصیب۔ تے اللہ انہاں دے نصیب کرائے سے، انہاں کوں ضرورت ہوسی تے چاہے نے نا۔ جی، جی، اللہ۔ اوئے اچھا، بیلے کن فون تاں کر چا، تیݙی اڄ۔ جی، جی۔ ایہو بیلے کوں آکھ اچھا، ذال تاں ݙیوے چا ہک ݙو رات کیتے۔ تیݙی منیندے۔ ہاں، مقصد ہے آکھے چا تیݙے آکھے تے ݙے گھتے تے فائدہ تھیسے اپݨا۔ ہݨ میں کوں آہدا دھاݨیاں پی، دھاݨیاں۔ ہاں۔ ترلا کرݨ تے پئے جوان آپو جان۔ نہ ایکوں موت یاد ہے، نہ خدا یاد ہے، نہ رسول یاد ہے، بدتمیزیاں توں باز نہیں آندا۔ بھائی صاحب، اے نا اڳے ایندے نال ڳئی ہے مک میݙی۔ میں بغیر بیلے دے ٻیا کہیں کوں کوئی نہیں آکھی، سلیمے دی ذال، میݙی دھیاں نونہاں جیڑھی ہے، سس گھل ݙیوے تے سبحان اللہ۔ ہاں۔ بندہ ڳالھ جیڑھی ٹھانڈھی کرے۔ رل کے، سارے رل کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر۔ بس، ٻیا حکم۔ اچھا، ٻیٹھا تلے ہے، اسے مرݨ تے۔ پیٹر نواں ہے؟ جی ہاں، نواں ہا۔ پیٹر نواں ہا۔ تھوڑے عرصے دا گھدا ہویا، سال ݙو۔ میں تاں آکھیا ارمان لڳسس با لڳا ویسی دنیا توں، لیکن اے تاں اونویں ڈٹین ٻیٹھے۔ خیر ہے۔ بس کیا کر سڳدے بندہ، اے کہیں دے وس کوئی نہیں ہوندا۔ ساݙے جو ݙو چویج ڳئے نا، تاں مر ڳئے۔ اللہ وارث، اللہ تعالیٰ ݙے ݙیندے، لیکن ݙکھ تاں ہوندا، رزق جو ہے۔ او تیکوں تاں بس تاں درخت ویچ کے پیٹر گھدا، میں تیں کن تاں چھولے آئے ہن امانت طور تے، اوہے ویچ کے تے ولا پیٹر گھدے ہن۔ تیں کوں اپݨے پیسے بھرے ہن۔ تیں کن تاں بابا برون دے چھولے آئے ہن، تیں اوہے ویچ کے تے گھدے ہا پیٹر۔ ساݙے اتے 1 کلو حرام ہووے برون دا، اساں سݨدے ہیں، اساں 1 کلو گھدا، تیں کن تاں دال دے پوچ ہوئے۔ پوچ نہ ݙٹھا ہی وے۔ تیݙا تاں حصہ رل ڳیا نا، سپاش ہو۔ کیا حصہ رل ڳیا؟ باقی دنیا جہان تے رشتے داری آئی کوئی نہ، تیکوں بچدا پیا گھر ݙیندا ہی ہوئی کو۔ اچھا، ہݨ ایویں اے ڳالھ ہاں دے کناں نال سݨ گھن۔ 6 کلے میری زمین بچدی اے، چپ کر کے میکوں ݙیو چا۔ اچھا۔ ہاں، 5 کلے تھینن تہاݙے۔ اچھا۔ میݙے تھینن 11 کلے۔ اچھا۔ بقایا 6 کلے ݙیو چا، سمجھیں آپ ودا میں کہیں جا تے ڳیاں تے میکوں وت پتہ لڳ ڳئے۔ کھڑ، میں آکھے اتھاں والا۔ اچھا، اچھا۔ ہاں۔ ہاں، ہاں۔ اوں تاں پہلے آکھا ہی۔ ہیں؟ اوں تاں اوں دوارا پتہ نہیں کہ میں کتے لائی بیٹھا۔ ہاں۔ تے اوں آکھیا، ساݙی ݙو کناں دا بھیݨ دی بݨیا، تو فلاݨی جا ݙے ݙتی، ڈھینگݨی جا ݙے ݙتی، ہر کوئی اپݨی ݙے ݙتی، ساݙا ٹائم کیا۔ میݙی میکوں ݙیون جیڑھی بݨدی۔ میݙی میکوں ݙیون، تیں ڳالھ نئیں پیا سمجھیندا۔ اوں آکھے، میݙے بݨدن 11 کلے۔ تہاݙے بݨدن 6 کلے، اے 5 کلے۔ 6 کلے بقایا ݙیو۔ میں آکھیا، ولا سر تے چاڑھ، ہݨ آپ آیا، ٹھیک تھیندا پئی، میں آکھے۔ ہݨ سمجھ لڳدی پئی ہے؟ ہاں، تے اوندا حق جو بݨدا ہی نا، کنے تے کیس۔ اے اوترا مرے ٻہہ کے توں حساب تاں چا کر، ٹھڈے ہاں نال۔ مرے اوترا، مرے اوترا، توں میکوں اے ݙسا، تیکوں گݙھے کوں وی نہ ݙیوے، جو تیکوں تریمت نہ ݙتی نے 3 کلاں دا تے کروڑ دا سر تاں توں ہی گھن ڳیا۔ اوئے مرے اوترا، میں، مرے اوترا، میں۔ نہ، نہ، تئیں۔ نہ، نہ، او جیڑھے کیتے میں تئیں میݙی ڳالھ نہیں پیا سمجھیندا، توں جوش پیا کرݨے، بندے کیتے جیندے کیتے ڳیا ہم۔ اچھا، سݨاؤ سائیں اڳاں، ملتان ویندے پئے ہاسے۔ جوان ملتان پہنچ ڳئے۔ ٹھیک ہے۔ چتڑی والیاں دے بازار دے وچ بھائی آخر تے ساݙا استاد ٻیٹھا ہوسی۔ او جنگ بھا چلائی ٻیٹھا ہوسی۔ ہاں؟ جنگ بھا چلائی ٻیٹھا ہوسی، داݨے والے داݨے بھن کے لڳے ویسن۔ جیڑھی ݙالک اݙ کے ٻاہر آ پوندی ہے نا، او نال ݙولی گھدی ٻیٹھا ہوسی، اوہوں ݙولی دے وچ گھتیندے ٻیٹھا۔ ٹھیک ہے۔ بھائی کوئی شے نہیں ہوندا۔ ٹھیک۔ ملتان دے وچ چتڑی والے بازار پہنچ ڳئے، ویندا ویندا آخر تے ڳئے تاں اوہ واقعی او جنگ بھا چلائی ٻیٹھا۔ داݨے بھنیندے پئے ہن۔ تے پچھے او جیڑھی چتڑی چوں تڑک کے داݨا ٻاہر آ پوے، اوں ݙولے گھتدا ٻیٹھے، باقی ہر کوئی اپݨے داݨے بھن کے چا کے ویندا پئے۔ اے اوندے کولوں پہنچ ڳئے بھائی، واقعی جو ہے، تاں اوں آکھیا، "السلام علیکم۔" اوں آکھیا، "وعلیکم السلام۔" توں پچھے، "شاہ جہان بادشاہ، توں کیویں؟" اوں آکھیا، "یا اللہ، میݙے ناں دا ای کوئی پتہ ہے جو شاہ جہان بادشاہ اے ہے؟" اوں آکھیا، "سوہݨا، میں ایمان ودا ڳولینا، ایمان کیڑھی شے وے؟ میں آیا تہوں، میکوں تیرے کول بھیڄے نے۔" اوں آکھیا، "جئیں گھروں بھیڄے، اوندے کول ہی کجھ نہیں۔" آہا۔ مطلب ہے او گھر اچ ہر شے۔ ہے گھر اچ ہر شے۔ ٹھیک ہے۔ جئیں گھروں بھیڄے اوندے کول کجھ نہیں، جتھاں بھت گھدے اتھاں ہی کجھ نہیں۔ اے بھوک والا وی درخت۔ ڈھیر سخی میں کھڑا تھیا۔ میں نہیں ݙیندا۔ اوں تاں دونس ݙتی ہے، میں نہیں ݙیندا۔ بس جئیں ویلے شام تھئی ہے، پیر چھنڈکیندا، اے توݨی او منتاں کریندا رہ ڳئے، پیر چھنڈکیندا، او گھر ٹر پئے شاہ جہان بادشاہ پچھوں۔ او توݨی مڑ کے وت ول کے پچھاں آہدے، اوئے شاہ جہان بادشاہ ول ونڄ پچھاں تے میں کائی شے نہ ݙسائی۔ اوں آکھے، کوئی نہ، مہربانی کر یار۔ ایویں ݙوجھی دفعہ او پچھاں چوٹے توݨی ونڄ کے وت اوں ہکل ݙتی ہے، شاہ جہان بادشاہ میں نہ ݙسائی، ول ونڄ پچھاں تے۔ تریجھی دفعہ اوں آکھے، شاہ جہان بادشاہ با ول ول پچھوں لڳا ودیں۔ تے ایویں کر جو میݙے کول کائی شے نہیں، توں لڳا ونڄ کراچی۔ کراچی لڳا ویسیں توں، میݙے روز کوں سویر نال فلاݨے پاسوں ہک میدان ویلا پئی تھیا۔ اتھائیں ونڄ کرانگی ٻہہ ونڄیں، ٹٻے نال دیرہ لا ݙیویں، ایہیں جاہ تے ٻیٹھا رہیں۔ اتھائیں ہک ٻڈھڑی آسی آ، او تھال مٹھائی دا بھر کے آسی آن ونڈیسی۔ تے او جیڑھے چھوہر اتھاں پہلے چھوہر سویرے نال آسن، آ کھیݙدے کھڑسن، انہاں چھوہراں شمار تھی ونڄے۔ اے جو ڳئے پرے ٻیٹھا ریہے، واقعی او جاہ لبھ پئی ہے۔ سویرے نال او چھوہر جو آئے نا، تے او کھڑے ہن آپت ہی کھیݙدے تے ڳالھ قصہ تے لاݨی ݙیوݨی۔ اے پرے ٻیٹھا ریہے، ٻڈھڑی آئی ہے، او مٹھائی دا تھال ونڈیندی تے ویندی۔ پچھے او بھڄے اڳوں، پیریں اتے پوندا ڳالھ قصہ لاݨی ݙیوݨی۔ اوں آکھے، ویرا، تیں کنوں کجھ نہیں بݨدا، ہݨ توں آرام کر۔ اے تیں انہاں چھوہراں شمار تھیوݨا ہا۔ توں وݙائی کر کے بھائی میں وݙاں، توں ٹٻے تے چڑھ ٻیٹھیں۔ ہݨ ایویں کر، مہربانی کر، ناراض نہ تھی، ہݨ توں اتھائیں سولیں تے جمعے دی رات اتھائیں ول آویں۔ جے ول وانڈھائیں تے اتھائیں رہ، جتھاں رہ ونڄ، جمعے دی رات کوں تیکوں پتہ لڳ ویسی ٻڈھڑی مر ڳئی ہے۔ اے چھوہر جیڑھے کھڑے ہن، اے اتھاں جئیں بادشاہ کھڑے ہن۔ ٻڈھڑی سݨ گھنسیں مر ڳئی ہے۔ جیلے سݨ گھنسیں ٻڈھڑی مر ڳئی ہے، سمندر دے کنارے نال جیڑھا دلیان ویلا پئے نا، ایں دلیان تے میݙا تھیسی جنازہ۔ سویر کوں، جمعے دے سویر کوں اتھیں آ ونڄے، میݙے جنازے تے شامل تھیویں۔ اے آ کے جنازہ میݙا پڑھا کے میݙی منزل پچواویں۔ اچھا سائیں، منزل پچویساں۔ منزل پچاویں، اے میکوں سمندر ہی بھکا سٹیسن۔ اے سمندر ہی بھکا سٹیسن، توں میݙے پچھوں لڳا آویں سمندر اچ۔ ٹھیک ہے سائیں۔ بس پچھے کجھ نہ بݨدا، رات کوں اتھائیں رہ ڳئے، او ہفتہ اتھائیں رہ ڳئے، وانڈھا جو ہا۔ جݙاں جمعے دی رات تھئی ہے، کہیں ویلے اوکوں پتہ لڳے، اعلان تھی ڳئے، اڄ فلاݨی ٻڈھڑی مر ڳئی ہے۔ جیلے ٻڈھڑی کوں سݙے نے، ٻڈھڑی مر ڳئی ہئی، تے او سویر نال اتھائیں آ ڳئے، اونہی دی آکھ تے اتھائیں سمندر دے کنارے تے جیڑھا دلیان ویلا پیا تھیا، اتھائیں آ کے ٻہہ ڳئے۔ انہوں ٻڈھڑی دا میت گھن ڳئے، انہوں مخلوق اتھاں کٹھی تھی ڳئی ہے۔ او ماندی نائی۔ افسوس تھیندا پتہ رہیندا، اچھا۔ جیں ویلے اتھاں ٻیٹھے جنازے the time تھی ڳئے، جیلے جنازہ تھی ڳئے نا، تے چائے نے ٻڈھڑی دا میت، او سمندر والے پاسے لڳ ڳئے نا، او پچھوں لڳ ڳئے۔ ٹھیک ہے۔ سمندر دے کنارے تے جیلے ڳئے، ٻڈھڑی دا میت جیڑھا ہے، انہاں بھکا سٹے سمندر اچ۔ او جوان جیڑھا ہے، اوں سمندر اچ دھرک ݙتے۔ جیلے اوں سمندر اچ دھرک ݙتے، ٻڈھڑی ونڄ پئی نبی پاک دی کچاری اچ، ٻڈھڑی فرمائے، توں اتھائیں ٻاہروں کھڑ تھی، جیلے سݙݨا پوسی سݙیسوں۔ ٹھیک ہے۔ بھتریجا ڳالھ سݨدا ٻیٹھیں؟ جی، جی، میں تیرے کول توجہ ݙتی۔ ٹھیک ہے سائیں۔ او اتھائیں ڳیا کھڑے تے وت اتھاں آ ڳئے نا ہک جوان، نبی پاک دا اصحابی۔ تاں اوں نبی پاک کوں فرمائے، سوہݨا، اے کھیر گھن آیاں، تہاݙی خدمت اچ اے کھیر ونڈا ݙیو۔ اوں فرمائے، گلاس گلاس ساریاں کوں ݙیندا ونڄ۔ ٹھیک۔ اصحابی ٻئے ٻیٹھے ہن، عورتاں مرد سارے، جیڑھے ٻیٹھن توں ݙیندا ونڄ۔ او ݙیندا ڳئے کھیر۔ ہک گلاس آخر تے علیہ وسلم فرمائے، اوکوں آکھے، سوہݨا، ہک گلاس بچ ڳئے۔ اوں آکھے، ایں ٻڈھڑی دا مہمان ہی ہک ٻاہروں کھڑے وے، ایکوں سݙو چا۔ ٹھیک ہے۔ اے اوکوں چا ݙیو۔ جیلے اوں اے ڳالھ آکھی ہے نا، تاں آجڑی دی دھی اتھائیں ڳئی کھڑی ہئی۔ آجڑی دی دھی فرمایا، سوہݨا، میݙے حق اچ ہے، ذرا میکوں پردہ وٹاوݨ ݙیو۔ پچھے اوکوں سݙا ہے۔ بس او اوڈھر تھی ڳئی ہے۔ تے ٻڈھڑی اپݨے مہمان کوں سݙے، او کھیر دا گھٹ اوکوں جیلے مل ڳئے نا، تے ٻڈھڑی فرمائے، ہݨ ایمان ایہا شے ہئی جیڑھی تیکوں مل ڳئی ہے اڄ، اڄ میں تیکوں گھن آئی ہاں، اڳاں تے اے توں آ ہی سڳدیں تے ونڄ ہی سڳدیں۔ ہݨ میں تیکوں گھر پچواوݨے۔ ٻڈھڑی دے ہتھاں تے ہتھ رکھ، پیراں تے پیر رکھ، ٻڈھڑی فرمائے، اتے اکھ بھالیس تے شاہ جہان بادشاہ اپݨے شہر ڳیا کھڑا ہا۔ جیں ویلے اندر ڳئے نا ڳلی دے در اچ، تاں او فرمائے، نہ کر، نہ مار۔ محمد رسول اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ ختم۔ نہ مار، مرنے، نہ مار۔ محمد عبدہ و رسولہ، اللہ ساݙا کلمہ نصیب اچھا۔ کر، ساݙا کلمہ نصیب آمین، اچھا۔ ݙتے کوں سنبھال۔ تاں اے جیں ویلے اپݨی حویلی دے وچ ڳئے نا، تاں اوں ویلے آجڑی دی دھی ڳل اچ کپڑا پا کے اڳوں آ کھڑی ہے، قدم بوس تھئی ہے، اوندی عزت کیتی اس، تے اوکوں آکھیس، ایمان ایہا شے ہئی جیڑھی اڄ ڳول گھن آئیں، ہݨ توں میݙے ݙا دا ہیں، میں تیݙے ݙا دی ہاں۔ ٹھیک ہے۔ اے وی ٻڈھڑی نیک دھی آجڑی دی۔ واہ واہ، ٹھیک ہے سئیں۔ بڑا بہترین لڳا۔ قصہ بہترین لڳا۔